جی، ساݙے بھائی ہن محمد سلمان بھوچا صاحب، بہاول نگر توں اس ݙوہڑے دی فرمائش کریندن۔ تے شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا ہے۔ تے جی سلمان بھائی، تہاݙی نذر اے ݙوہڑا پیش ہے، ملاحظہ فرمیسو۔ شاکر آہدے، توں لکھ کروڑ ہزار سہی، توں لکھ کروڑ ہزار سہی، میں ککھ دا نئیں لاچار سہی۔ توں حسن جمال دا مالک سہی، توں حسن جمال دا مالک سہی، میں کجھ ہاں تے بیکار سہی۔ توں باغ بہار دی رونق سہی، توں باغ بہار دی رونق سہی، توں گل پھل تے میں خار سہی، توں گل پھل تے میں خار سہی۔ میکوں شاکر اپݨے نال چا رکھ، میکوں شاکر اپݨے نال چا رکھ، میں نوکر توں سرکار سہی، میں نوکر توں سرکار سہی۔ جی سلمان بھائی، تیری خدمت ݙوہڑا پیش کر ݙتا ہے، سانوں اپݨی دعاواں یاد رکھیسو۔ اللہ حافظ۔